علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. ملگزاریں بلوچ قوم و بلوچستان و بلوچ راج، اللہ ءِ پراہ و شایگانیں سرزمین ءِ ہر کنڈ و کنارہ ءَ کہ نشتگ ات، ہر کجا کہ شمئے لوگ و ہنکین انت، ہر کجا کہ شمئے رزق و روزی انت، ہر کجا کہ شمئے دست گٹی و دست سکی انت، ہمودا اللہ ءِ میار و باہوٹ ات۔ دین و دنیا ءِ خیرانی در پہ شما پچ باتنت۔ دنیا و آخرت ءِ وشیں وقت شمارا و ما کلیں مسلمانانا نصیب بات۔ سورہ بقرہ ءِ ابتدائی اولی آیتانی تہا تقوادارانی گپ بیان بوتنت، شما دیست و اشکت۔ و ہمے دو نکتہ شما دیست کہ جاہے آ مردمانا تقوادار گوشگ بوت و آیانی اے عمل ءَ را باور کنگ و ایمان گوشگ بوت۔ یعنی دومی لفظانی و دانکانی تہا بگوشیں کہ گوستگیں آیت مومنانی بابت آیت۔ مومن معنی باور کنوک، یقین کنوک۔ اے دوئیں آیت منکرانی بابت آیت، کافر، کفر، زنڈیں گناہانی تہا ہما گناہ کہ انسان ءَ بغیر حساب و کتاب ءَ جہنمی کا، بغیر حساب و کتاب ءَ چہ اللہ ءِ ہر قسمیں رحمتاں بے بہر کا۔ چہ کفر اللہ ءِ وتی وجود ءِ بابت ءَ بہ بیت، آئی شریعت و حکم و قانونانی بابت ءَ بہ بیت، آئی رسول صلی اللہ علیہ وسلم ءِ نبوت و ختم نبوت ءِ بابت ءَ بہ بیت، کفر انت۔ کفر بدتر و زنڈتر و مستریں گناہ۔ پمیشا ولہم عذاب عظیم۔ آخر ءَ گپ ہم کیت انت۔ ہما پیم کہ آیانی گناہ زنڈ و مزنیں، ہمے پیم ءَ سزائے ہم زنڈ و مزن، گرانیں عذابے۔ ان الذین کفروا، بشک ہما کسان کہ نہ منگ ءِ راہ گچین کرت، حق و ہمش ات کہ بزرتینش، فرمانبر بوتین، باورش بکرتیں، یقینش بکرتیں، بلے یقین ءِ بدلا آیاں یقین چیر دات و بے یقینی اش ظاہر کرت۔ در اصل کفر ءِ یک معنی حقیقت ءِ چیر دیگ۔ یک انسانے کہ گنوکے اگر نہ، آرا اللہ رب العزت ءِ قدرت و کمال و کرامتانی بابت ءَ وقتی کہ دلیل و حجت دیما بیایاں، آ باور کن۔ و اگر باور نہ کنت، گڑا ایشی معنی ایشی کہ آئی درپ پیسرا پر۔ ان الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون۔ تئی رسول صلی اللہ علیہ وسلم اے کافرانی سرا ہرچنکہ زور بجنے، تئی زور جنگا پہ تو اجر ہست، تئی عملا اللہ راضی بیت، اللہ تئی اے محنت و جہدا پہ قدر و احترام دیدا قبول کن۔ بلے سواء علیہم، پہ اے کافرانی تباہی خاطرا برابر ایں کہ أأنذرتهم أم لم تنذرهم، کہ تو آیانا چہ جہنم و آخرت قہر و عذاب ڈاہ بدیے و پترسینش یا مترسینش، باور کنگی نہ آیانا۔ باور نہ کنگ سبب ختم اللہ علی قلوبہم، چہ آیانی بازیں گناہانی سبب، چہ آیانی حقا را پہ باطل بدل کنگ، تہاری ءَ را زورگ و روشنی ءَ یلہ کنگ، اللہ آیانی دلانی سرا گمراہی ءِ وتی قہر و غضب ءِ مہر جتہ۔ وعلى أبصارهم، و آیانی چمانی سرا، ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة۔ اللہ مہر جتا آیانی دل و آیانی گوشانی سرا کہ آیانی دل اے بابت واب انت و آیانی گوش اے بابت کر انت کہ گوش بدارنت کہ اللہ کلام چی مان۔ یعنی انسان پہ انکارا کہ کیت، منکر دو قسمے گا، نہ منوک دو پیمیں نہ منوکا، یکی پہ نازانتی نہ منی، یکی پہ زانت نہ منی۔ ہمے کہ پہ زانت نہ منیت، ختم اللہ علی قلوبہم، اے ہمے مردم انت کہ اللہ اشانی دلانی سرا وتی قہر و غضب و ناراضگی مہر جتا، وعلی ابصارہم، اشانی گوشانی سرا ہم اللہ مہر جتا کہ اے پہ حق بابتا کر انت۔ ہر پیمیں صوتے و سرودے و ڈمبورگے و کوکارے و غیبتے و دروگے و بہتانے، تمامیں کارانی اشکنگا ہنچو تیار و چاڑکئیں کہ گوشے گوشی ماری گوشاں۔ قرآن باری کہ کیت نصیب نے۔ وعلی ابصارہم غشاوہ۔ اے وقت دل و گوش گپ نہ انت۔ اے پیمیں انسانانی گناہ ہمے پیم زنڈ و مزن انت کہ آیانی چم ہم کور انت۔ فرض کن مکہ مشرکاں بچار کہ بنیاد ہمایا، یعنی کہ ایدگہ مردم دنیا ءِ تہا دور و زمانگانی تہا اگر کسے ہمے پیم کن گڑا آ اے قانون ءِ تہا نہ، نہ، قانون ہمیش، ہر کہ اے وڑ کن ہمے پیم بی گناہ۔ ہر کہ کہ کفر اے جاہ و مقام وتا سر کن گڑا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ۔ گڑا وتی کار وزا چہ اللہ طرف گڑا پرائی فیصلہ ہمیش۔ اللہ آئی دلانی سر مہر جتا و آیانی گوشان اللہ مہر جتا کہ اے بابت آیان نصیب نہیں۔ و اشی در اصل اے نہیں کہ اللہ گوش و دل و چم وغیرہ مہر جتگن تاکہ مگندن۔ اصل شے کہ اشان وتی ہمیں گچین کہ کرتا۔ کفر گچین اللہ ناراضگی ہمیں پیم سبب بوتا کہ ای زنڈیں کفرا آیانی دل و دماغ، آیانی عقل و ہوش و گوش و آیانی چم و دید تمام پردگ جتگ، تمام مہر جتگ۔ روایتانی تہا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد ہستیں اہل ایمان بابت کہ یک مومن مردمے، یک مسلمان مردمے، خدا منوکیں مردمے، یک گناہے کنت و توبہ مکنت، آئی دل سرا یک سیاہیں ٹکے ایر بی۔ و اے ہبرا ہم یاد کنیں، ہنچو کہ مردم گناہ کنت، پدا گناہ سرا دگہ گناہے لازم انسان بڈا کپی۔ چیا کہ اگر نیکین ہم بچارے، پورے نیکین ہمے پیم۔ مردم یک نیکیں کارے کن، اللہ رب العزت توفیق دگہ دو سے نیکیں کارے اللہ رب العزت ارا وار و موقع دنت و ہم کنت گوں ہمے درمیانا۔ گناہ ہم ہمے پیم۔ البتہ اے فرق ہستیں کہ اللہ پہ ہر یک نیکینی یا یک پہ 10 انسان اجر دن و گناہ سزا و گناہ جست یک گناہے پہ یک سزائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانیں کہ مومنیں بندہ وقتی کہ گناہی کنت و توبہ نہ کنت، آئی دل سرا ٹکے نندی۔ پدا ہمے پیما اگر توبہ نہ کنت، گناہ بوان بنت و گناہ کنان کنت و ہمے ٹک گیشتر بوان۔ نتیجہ ہمے در کیت کہ ہمے سیاہیں ٹک آئی دل ء پچننت، آئی دل ء چپ و چاگرد گرنت، آئی دل ء پورا مان پوشنت، آئی دل ء پک مان پوشنت۔ گڑا نتیجہ ہمے در کیت کہ آیانی واسطہ اے نوبت و اے روچ کاینت کہ ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة۔ اے و بوت۔ دگہ چے بی؟ ولهم عذاب عظيم۔ و پہ اے پیمیں انساناں تیار و جریدہ انت یک زنڈین و مزنیں عذابے کہ پہ سنگینی و پہ گرانی و پہ تباہی آرگ و پہ درد و دور دیگا سک مزن و سک زنڈیں کفرے وتی پیما۔ چیا کہ اشاں وتی کلیں زندگی شروع کو چہ نہ منگ و چہ انکارا۔ بجائے اشی کہ وبالآخرة هم یوقنون، آخرت منکر بوت۔ نبیانی سرا ایمان آرگ بدل نبیانی منکر بوتاں۔ گڑا نتیجہ ہمے درات کہ اشانی کفر بوت براہ راست یک جنگ حق و باطل درمیانا۔ سر ظاہریں دشمن، بے رحمیں دشمن پہ اہل حق۔ ہمے سبب اللہ رب العزت آیانی اے زنڈیں گناہ سزا ہم زنڈ قرار دات۔ باقی اے گپ نہ انت کہ اللہ رب العزت وتی بندہ ہدایت نہ لوٹی۔ در اصل اے اللہ رب العزت وتی حکمت و وتی علم تہا شرتر زانتا و زانت کہ کجام انسان کجام چیزا گچین کن، یعنی چہ ثواب بہ بی یا گناہ، انسان آرا جست بیت دو نکتہ، دو گپ۔ یک کہ آئی وتی ارادہ و نیت و دومی آئی وتی ہمیں استعداد و صلاحیتانا استعمال کنگے کہ شرش کارگی یا خراب کارگی۔ شرش کارگی ثواب رسی، خراب کارشگی گناہ رسی۔ تو اے ترتیبا اے زندگی اللہ داتگیں عہد و قول و پیغامانی در اصل اے بنوال آخرت خاطر۔ و ہما انسانانی واسطہ آخرت وشیں وقت و روچ کہ ادا وبالآخرة هم یوقنون سر عمل کنوک۔ گوں ہمے دانکاں ہمے شمئے مرچیں دیوان آسر بوت۔ چہ اللہ گنجیں دراں ہمے دعا و ہمے عرض و فریاد انت کہ اے لمحات و اے دمانکانا چہ ما و چہ شما قبول کنات و مئے آخرتا و مئے دنیایا مئے عزیزانا اللہ رب العزت آباد و وشنود کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.